أزي زحكس زخون الزنا حزلكم مجلخو لو معلتي برايم مينستر جاستن ترودو نخلو تقماتي كندا بفلاي أب عامته كلتشين أسران سلستن أب سرح توافيرو زنبرة $250 أب بانكو كسدرو مخانيو حبيرو أبزي لو معلتي زقبورو قلم حتت واتيو نخلو كنداوي كوهاب زلو حجز يتزاريبو كمون أب غروسري زقبورو ناي نتسع ناي تاكس زهابو قلم حبريتا ألو نخلو إرتراوي أب كندا زغمت وين كندا زمت زلو بزعبة زحبريتا كفلت ألو زبلو سزخونه سناي مكتال نزي مدبزي تكاسل زلهم أزيو أقداس لزخونه شير كتبلو لايك كتبلو بزي من قد زينا بكل مكان كبتصح مالتي أزيو أقداسي سلزخونه نزي channel زي كم زحبريتا خمس عليكم كتالي سلزخونكو حدش سنا channel تخونكم سبسكرايب بنقبار نمدبنا كاتولي عدم سناي مكتال. Mr. Prime Minister, thanks so much for joining us up here in East Gwillimbury at a local grocer. I know that you're here to talk about affordability. So let's start with the timing of this announcement. Prime Minister Justin Trudeau انكو عبدحان مصخا لومي مسانات كوبزل حق على محتت اقاديمه كمسكنك ايفوتو لوم عنتي اب مبراق ويلمبر إنا زلنا ازي خا حنتي لوكال دكان وي دما نيشتي سوبر ستور إنا زلنا لوم عالتي مصيخلو زلخا نمنتاي مخانو يفلطه مسخا بزعبا كبرت ناي نبرت واغاتات بفلاي كم ناي غروسري واغا ازي كبرو سوزلو بزعبا زي كتزارب كنز مصخا افلطه ازي لو معلتي دو صحايو قال محتت كن نزي منتاي زعلم ايو وي نمنتاي اخا لومي نزي ناي تكبرو زلخا ناي تاكس وي جي اس تي مقراص مريسكا مالسي كلتا عامتن فرغان كنداوين كاب شغورون كاب تشجرنا لهم بدمص وصيوم كاب زاربون اب فود بانك كاب تخدون بتاع منابرا كبيدون كم زلو كاب زاربو كاب دسمعو قرحنتس كلتا عامتن فرغان كوينو حتى كحجي اب ورحي شدشته كلتشان اسران قلتن جميرو ازيو زغبده انفليشن وي دما كبرت ناي واغاتات كم اون زقبابه كم زغاطمس ريخمون تعزيكمون يهم سلمنتاي كاب شعو اوان جمير كادا نزي ناي تاكس وي جي اس تي زبحال كتقدلو ديفتنكم مالسي شعو تشجركو اكساب حج تشجرو زلو لمنتاي كاب شعو لجمركا نمنتاي حجي تجمروا لهم نمنتاي خبزا ساعات زي امريكا انتايت مغنياتوس شعوان زوم سدرابيت زيوم ازيوم تشجرهم فلاي ولدي كومون قلعو زلوهم فاميليتات ولاتهم سينجلز بهالون ازيوم كبيد زخونه هيوتهم دحلفو نيرهم نمنتاي شعو ديم صخايو قرب سكبزي اصقطا بيلكا ابرحلي بتعامي صبقته هيوت حتى نزلخي مجمرتا حد نغير كنغركم مجمرتا كندا اب ساعات زي حاجز اليوم الله بقى عرفت سيد اليوم الله مزي كله نجارات كبير وزلو عرفت اليوم الله زي كنفلط زلنا نجري بزي مخنياتنا خانه كنداوان عرفتي كنبوم وسينا زلنا مالت اذا جي اس تي كن اليو نوسندلنا مالت ازي جي اس تي اتش اس تي زبحال كاب بوزحات نبرتاتنا كنغلو زلنا اتي نجارات كا انتايو كغلصلكي خليه بحاده مخنياتو غلغله سبات زي برحالهم كخون سلازخيل مالتيو بمجمرتا ازناي جي اس تي اتش اس تي زبحال تاكس بحاصيرو نبرت كيكفولو زغبرلو اوان كاب ورحي 12 جميركا فرقي 12 مالتي كساب ورحي 2 اينا هنقبرو دا كان 3 ورحي زغير زلو مالتي ازغا بتعمي عبد خونه حجز كله ينفلاي ني كنداوان از مزلو كريسماس مس فاميلي اوم كيتشغرو نكحلفو إلنا زغبرو زلنا تصعرتاتي حدا خابزي قداما يلنا سرنيا زلنا ناي غروسري مالتي زم سبات زيوم وچوم مغبديم كغزو نقولعم زخون استفال عليه مغبتات كغزو كبيروم سزلو ات جي اس تي وي تاكس انت دا علينا عبي حجز كلومي زوم اب ريستورانت خيدوم زبلعون ات تاكس انت دا علينا عبي حجز كلو حسابيوندو كاب ناي فاست فود وين كنقولوا لنا تاكس كم ديال له نغبرينا كومبون ولا بيرا واين استفلاليه مستታት ون ነፃ ክንገብርኢና ምክንያቱ ፌስቲቭ ሲዝን መጽእ ዘሎ እዞም ሰባት እዚኦም ቀሲሎም መታን ኢንጆይ ክገብሩ ምስ ፋሚሊኦም بفلاي نعد قلعو زدلين نتم قلعو زخون كداونتي جاما كوم اون ناي وينتر كداونتي ما تصاوت قلعون إذا هلو نقبر زلنا خا اتي تصاطي اب لعلي كنداوان وريدو زلو نتتصاطي نمقدال مالتي معناتو اردان هيوت كبيروم نغرات كبيرو
بخمي إنا أفورد خنقبرو أي كألنا زلو إزي كأن نجارات نتلاقينا لهم في اللايتهم أبساعات زر اليوم تحجز كرخبو مخانو ميلان أمن حجي بزن قبرو زلنا خا انتاينا مجمرتا اتي انفليشن زبحال زقبابه أقاتي مزلو أب كندا كنقوا أصرو نقل لنا كمون نقدلو نقل لنا بساعات زي كم أون انترا تعزيب خونكي interest rate أب ساعات زي يقود لالو درجة 0.5% قودي له بساعات زي قال لكم أب زينات سمعكم أون كوميز بحال زلو بانكتات حسر دبله interest يعني زي بعزلو عمانات يقود لالو interest بتزاز من استوديو بمتايز وضعية بوليسين كأسلنا كله هنا تصارعنا إذا كله نقبر زلنا خا منجستي تتجمعات حزب ترديو نحزبي نمحك عز دقبرو زلو تعرضات مخانوس كن جنزابي قبع حد نقدر كسحتيو زي بالكي أنت على مسلكي ن dental care إلنا زوج أنا وين نسني ناي زوم عقم زي باللهم زبحال نعوم كير زخون استفعل عليه بنفيتات أو تناينا كمون ناي child benefit نهوز نبرنا كم دوسنا لوس زفلت يزخا أبي حاجزن أستواز أون قبل عليه كان راين كم زجبرة ردي كان دي كأ ن child care قلعة اللي بوتا نمعلتي عسى تقرش بمقبرنا أبي حاجز يو كوينون كلهم زوم نقلعة كير كبر زوج أون نبرو بالطعمي حاجزوهم أب حكمنا تاتون كم نايب على contraceptive pill ويدمات plan B زبهال بازيو زحاشة دخونه من قدي سوات كرخبو خم دخلو زحاسر واقع خم قبرون بقع زخونه وتسينا رينالو أب حكمنا ون نجنزب إنسولين نزايم زقبلو زون كاب منكستي زوات حجزيو زخلو زقت الكز زلخو من قدتات منكستي كان را نهزبي نمحجاز قبرو زلو تعرتاتيو again حجون دقي ما قلت الكي أتي جنزب ناب جبانتهم عزيوم زليوم زبحالو وي حاجة زليوم يستبالهم منجستي حزبي كندا ناب يملسكم دولو نمجرقات نقبرو زلنا تعرتاتيو زغلو نقبرو زلنا تعرتات كأني إنفليشن أبتحت أوتصر إن أتنا وي نلع على طرزي نخي كيد إن تقاطعنا ممكن أتيناتنا بستخ على إن كندا وين نمحجاز نقبرو زلنا تعرتاتون كيك وارصنا كيتحللنا نصرح لهم زلنا زرقيو هراي برايم مينستر كالي تحطو حتى كا إلى تحطو زلا مجمرتا كم زقل اسكيها كنداوان إشجور اللو الكالها بتعمي تبوق دخونه مجلس خايب كا مهنياتو كنداوان بتعمي إشجور اللو أتي تسبساب انتدعى رينا يون زبزحو كنداوان ناب فود بانك يمالوسو اللو كاب فود بانك خا ناي مجبي حجز يقبل اللو إني كندا زي تأمت سبات فود بانك انتايو حاجة زهبني عقم زي بلوم ويد ما تشجور سبات كيد كا ناي جروسوري مالت مجبتات استفل عليه باستا روز كمون ناي مجبي نبرتات زهبوها ايو اب ساعات زي كندي % كندا وين ناب فود بانك يخد له تورزو يو سماي بتحزو له ريكورد هاي بقى كمبيوتر اي فلتني حجي بقات امو خوينو اذا قال زي ازات حتى زلا ان جاستن ترودو انتي لا حيتاتو انا زغلو عارف ندي سبنا بفود بانك خيدو حاجه زي حتى لوسي ريي بعلي كافر جيريو ابزينا هنا قال حيه سلازي بزعبا زيك حتى كا كاب كله زغرم كا اب كتما تورونتو 3 مليون فرعان سب نورحي اب فود بانك خيدو مغبي وي حاجز قبلي اخيدالو اب تورونتو يزبلكا زلهو انت رأينا يوخا اتي حزبي تورونتو كندي انت رأينا دارجا 3 مليون يزبص 3 مليون فرق انسب ناب تورونتو خيدو ناي مغبي حاجه زي حتى لو نسمع كلنا جنسي ناب تحطو يكملس نمنتا حجي ابزا ساعات زياسي ناي جي اس تي اتش اس تي مقراط كومون $250 ناب كنداويان مالت زوم تسرحو زلكم سبات اب 2023 اب سرح زنوركم سبات $250 اب تشيك كوينو نا بانكم كسداديو وي دما نا ميل بوكس كسدكمي زغلو تقبو زل خاسي نمنتاي حج بزا ساعات زي امريكا نمنتاي قدم 2 عامات فرقان زي قبركايو از شيغر كاب جمركو 2 عامات فرقان يجرو حج تحطيسي نمنتاي خا ابزا قبركايو سكمل سلي لك على خي انت هنا جلوبال انفليشن عالم لخاوي زغبابه نكلو هاجراتيو ادقعو نعنا طرا يكونن نعلمو زغاطمه فنامنا ايو انت هنا منغست كندا نزي ناي انفليشن زغاطمه زغبابه نقطاطرو لعلن تحتني زبل زلو بزي تفالي منقد خا ني حزبي كندا اب
ዝሓሸ መንገዲ ገንዘብ ናብ ጅብኦም ከም ድምለስ ወይ ድማ ገንዘብ ከም ድረኽቡ ዝገብርን ዝፅዕርን ዘሎ መንግስቲ ካናዳ እዩ እምበር ይርዳእና እዩ እዞም ህዝቢ ተጨቢጦምን ተሸጊሮም ከም ዘለዉ ይርዳእና ንሰምዖ ዘለና ሓቂ ምዃኑ ንኣምን ኢና እንተኾነ ግን ክንስዖ ደይብልና ብዝተፈላለየ ምክንያታት ናብ ህዝቢ ካናዳ ዝምለስ ብዙሕ ዓይነት ገንዘብ ኢና ኣውጢና ከም ግሮሰሪ ሪቤት ክላይሜት ኣክሽን ሪቤት GST ሪቤት ዝተፈላለዩ ዓይነት ሪቤት ወይ ዝምለስ ገንዘብ ኢና ክንገብር ቀኒና ኣብ ሲኒየርስ ወይ ድማ ነዞም ዕድመ ዝደፍኡ ንምሕጋዝ ኢልና ረውፃናዮ እውን ቀሊል ኣይኮነን ከምኡውን ንመንእስያት ንስራሕ ድጅምሩ ንህቦ ዘለና ኢንቨስትመንት እውን ቀሊል ኣይኮነን ናይ ካናዳ ቻይልድ ቤነፊት ናይ ቆልዓ ቤነፊት እውን ብቐሊል ዝረአ ኣይኮነን ዓብይ ኣስተዋፅኦ ኢና ንገብር ዘለና እዞም ኩሎም ክተቕሰል ክትፅንሐኩ ከዓ ኣብ ዝተፈላለዩ ምክንያታት ነዚ ኢንፍሌሽን ንምቁፅፃርን እሞ ከዓ ንካናዳውያን ከዓ ኣብ ምሕጋዝ ጎኒ ጎኒ ክንገብሮም ፀሓና ፃዕርታት እዮም ሕቶይ ኣይመለስካለይ እንተኾነ እዚ ትገብሮ ዘለኻ ኩሉ ፃዕርታት ሲ ንመታን ክትምረፅ ኢልካ ትገብሮ ዘለኻ ድዩ መታን እቲ ቶም ተቃወምቲ ዘውፅዎ ዘለዉ ዋዕዋዕ ይዕወቱ ስለ ዘለዉ ኣብ ኩሉ መድያታት ንስኻ ናቶም ሰባት ወይ ህዝቢ ካናዳ ንኽመርፀካ ኢልካ ትገብሮ ዘለኻ ፃዕሪ ድዩ ማለት እስከ ብዘይሕበበ መልሰለይ ክትብል እያ ተሓቶ ዘላ ኣብ ሰዓት እዚ ጃስትን ትሩዶ እናስሓቕ ይመሊሱላ ንህዝቢ ካናዳ ንምሕጋዝ ንገብሮ ዘለና ፃዕርታት ኣየቋረፅናን ቅድሚ 2 ዓመት እውን ንሕግዝ ነርና ሎም ንሕግዝ ኣለና ንቐፃሊ እውን ክንሕግዝ ኢና ካናዳ ካርቦን ሪቤት ትፈልጥ እንዲኺ ንህብ ከም ምዃና ንህዝቢ ከመይ ማዕረ ክንደይ ይሕግዝ ከም ዘሎ ናይ ትምህርቲ ፉድ ፕሮግራም ዝበሃል እውን ኣሎ እዚ ከዓ ብጣዕሚ ዝሕግዝ ደንታል ኬር ፋርማ ኬር ዝኩሉ መንግስቲ ዘውፅኦ ቤነፊታት እዩ ንካናዳውያን ንምሕጋዝ ንገብሮና ፃዕርታት ዝነዓቕ ኣይኮነን ብፍሉይ ንፅዕረሉ ዘለና ስራሕ እዩ ኣብዚ ሰዓት እዚ ከዓ ታክስ ሪሊፍ ንገብር ኣለና እዚ ከዓ እንታይ እዩ ንህዝቢ ካናዳ ነዘን 3 ወርሒ ካብ ዲሰምበር ታሕሳስ ጀሚርካ ጥሪ የካቲት ክሳብ የካቲት ማለት እዩ ብዘይ ዝኾነ ታክስ ብፍላይ እቲ ኤሰንሻል ዝበሃል ኣገደስቲ ዝበሃል ንኣልዮ ኣለና ብቐንዱ ከዓ እዚ $250 እውን ናብ ኩሎም ካናዳውያን ኣብ ካናዳ ዝቕመጡ ኣብ ባንኮም ክስደዶም እዩ ብፍላይ እዞም ዝሰርሑ ዝነበሩ ስለዚ ንሕግዝ ኣለና ኢና ንሕና ንብል እዚ ከዓ ነዛ ዓመት እዚኣ እናደምደምና ከምኡውን ንትመፅለላ ዓመት እናጀመርና እቲ ህዝቢ ቁርብ ዕረፍቲ ንኽረክብ ወይ ድማ ሓገዝ እንተኾነ ኢልና ዝገብሮ ዘለና ፃዕሪ እዩ እዚ ከዓ እቲ ካናዳ ወርከርስ ሪቤት እዚ ከዓ እንታይ እዩ ኣብ ካናዳ ኣብ ስራሕ ፀንሐ ሰብ ኣብ 2023 ኣብ ስራሕ ዝነበረ ሰብ $250 ክቕበል ምዃኑ ዘርኢ እዩ ብጣዕሚ ሓጋዚ ዝኾነ ቸኪ ብፍላይ ነዚ ክሪስማስ ሲዝን ዝመፅእ ዘሎ ብጣዕሚ ክሕግዞም እዩ ምክንያቱ ዓሚ ዝሰርሐ እንተደኣ ኮይኑ ትሕቲ $150,000 ኣታዊ እንተደኣ ኣለዎ $250 ኣብ ባንኪ ኣካውንት ክነእትወሉ ምዃንና ኢና ንገልፅ ዘለና ብጣዕሚ ዝሕጉስ ዜና ምዃኑ እየ ዝርዳእና ኣነ ኣብዚ እዛ ጋዜጠኛ ትር ዝበለ ሕቶ ክትሓቶ ወሲና እንታይ ከዓ ኢላቶ ኣብ ቶሮንቶ ዘሎ ፕሪሚየር ኣሎ እሱ ከዓ እንታይ ይበሃል ዳግፎርድ እዩ ሽሙ እዚ ዳግፎርድ ዝበሃል ፕሪሚየር ወፂኡ ቅድሚ 2 ወርሒ ይኸውን ንኩሎም ቶሮንቶ ዝቕመጡ $100 ናብ ባንክኩም ክሰደልኩም እየ ክብል እዩ ተዛሪቡ ሕጂ እዚ ስኻ ትገብሮ ዘለኻ ከዓሲ $250 ናብ ካናዳውያን ሰደሎ ገንዘብ ይሰድድ ኣሎ ክትብል ዘለኻ ንምርጫ ንኽጥቀመካ ብገንዘብ ካናዳውያን ክትገዝኦም ዲኻ ትፍትን ዘለኻ ንምንታይ ካብ ሰዓት እዚ $250 ትሰድድ ኣለኻ ንምንታይ ኢኹም ከ ነዚ ሲስተም ዝጥቀምሉ ዘለኹም ማለት ብልክዕ ወላቶም ተቃወምቲ እውን ኣብዚ ከይሶም ነይሮም እዮም ብገንዘብ ካናዳውያን ንካናዳውያን ክትገዝኦም ትፍትን ኣለኻ ንምንታይ ብገዛእ ገንዘቦም ገንዘብኩም መልሰልኩም ኣለኹ እንዳበልካ ብፍላይ ሕጂ ኣብ ምርጫ ዝቐርበሉ ዘሎ እዋን ማለት እዩ እዚ ትጥቀመሉ ዘለኻ ሲስተም ኮይኑ ይስማዓኒ እስኪ መልስካ ባኻ ክፅበየ ክትብል ሓይታቶ ብሕፅር ዝበለ ኣብዚ ጃስትን ትሩዶ እንታይ ክብል ይመሊሱላ ካናዳውያን ሓገዝ የድልዮም እዩ ሓፃር ንፁር መልሲ እዩ እንተኾነ እዚ ንሰዶ ዘለና ገንዘብ ግን ንካናዳውያን ንምሕጋዝ ኢሉ ዝወፀ እዩ ይሰማዒ ከዓ እቶም ሚልዮነራት ልዕሊ $150,000 ዘእቱ ዘለዉ ንዓመት እዞም ሰባት እዚኦም እዚ ገንዘብ እዚ ኣይ ክመፆም እዩ እዚ ገንዘብ እዚ ነቶም ትሕቲ $150,000 ንዓመት ዘእቱ ዘለዉ ነዚኦም ክሕግዝ ኢሉ ዝወፅእ ዘሎ ገንዘብ ምዃኑ ከረዳእክ ይፈቱ ምክንያቱ ካናዳውያን ገንዘብ ከም ደልዮም ንፈልጥ ኢና ካናዳውያን ኣብ ሰዓት እዚ ከዓ እሶም ተሓስዮምን ተሸጊሮም ከም ዘለዎም ከዓ ንሪኦ ኣለና ስለዚ ሓገዝ ንካናዳውያን እምበር ብካልእ ኣይኮነን ሕጂ እዚ ሓደ ነገር ክንርስዖ ደይብልና ናይ መንግስቲ ካናዳ ነገራት እናተመሓየሸን እናማዕበለን ዝኸይድ ዘሎ እዩ ምስ ካልኦት ሃገራት እንተተወዳዲርና ከዓ ኣብ ዝሓሸ ኩነታት ኢና ዘለና እዚ ገንዘብ ንካናዳውያን ክጠቅም እዩ ንብሎ ዘለና እዩ ከዓ ካናዳስ ወርከርስ
benefit ንካናዳውያን ናብ ስራሕ ዝወፍሩ ዘለው ገንዘብ ሓገዝ ተባሂሉ ዝወጽ ዘሎ እዩ በዚ ምክንያት ከዓ እዚ ገንዘብ እዚ ከም ጥቅሞም ይኣምነ ሕጂ እዚ ናይ ታክስ ናይ መግቢ ግሮሰሪ ናይ ቆልዑ ክዳውንቲ ትገብሮ ዘለኻ ኦኬ ንካናዳውያን ክሕግዞም እዩ ኦኬ ጽቡቕ ተሰማዕ ኣብዚ እንተኾነ ግን ኣብቲ ካርቦን ታክስ ዝበሃል ከስለምንታይ ጠጠው ዘይተብሎ ንምንታይ ንካናዳውያን ስበት ካርቦን ታክስ ዘይትሕግዞም ጠጠው ኣቢልካ ወይ ኣቋሪጽካ ንሓንሳብ ትተጽንሖስ ነዞም ሰባት እዚኦም ኣዝዩ የመሓገዘን እዚ ካርቦን ታክስ ዝበሃል ዘሎ ንካናዳውያን ኣዝዩ ይጠቅም ምክንያቱ ኣብ 8 ካብ 10 ሰባት በዚ ካርቦን ታክስ እዮም ዝጥቀሙ ወይ ድማ ንዖም ይዘዋጽኦም እቲ ገንዘብ ናብ መንግስቲ ምጽኣቶ መንግስቲ መሚ ነቶም ገንዘብ የዋጽኦም ወይ ይሕግዞም ይድበሎም ናብኦም ይዝመልሶ ስለዚ እዞም ብፍላይ ኣብ ኦንታሪዮ ዝቕመጡ በቲ ዝኸፍልዎ ገንዘብ መጠን እንተደኣ ከድና ብዙሕ ገንዘብ ናብ ጅቦኦም ከም ዝምለስ ኢና ንፈልጥ ወይ በቲ ንገብሮ ካልኩሌሽን ዝበዝሐ ገንዘብ ናብ ጅቦኦም ከም ዝምለስና ንኣምን እዚ ካርቦን ታክስ ንካናዳውያን ዝጠቅም ኢልኤ ዝርዮ እዩ ዝብላ ዘሎ እንተኾነ ግን እዚ ፒየር ፖሊየቭ ዝበሃል ናይ ተቃዋምቲ ሓላፊ ነዚ ካርቦን ሪቤት ከኣልዮ ይውስን ኣሎ እቲ ሓቂ ግን ናተይ ኦፒኒየን ኣብ ዝክነግረኩም ተኸታተልቲ ቤኒ ሚድያ ፒየር ፖሊየቭ ነቲ ካርቦን ታክስ እንተደኣልዮ ብዝሓሸ መንገዲ ገንዘብ ኣብ ጅቦና ክተርፍ ከም ድኽእል ኢና ንፈልጥ ዛዕባ ዛርእስቲ እዚኣ ኣብ ኔክስት ቪድዮ ክሰርሕ ስለዝኾንኩ ግን ሕጂ ናብ ጃስተን ትሩዶ ዝብሎ ዘሎ ጥራይ ንመለስ እዚ ዝብሎ ዘለኻ ካልኩሌሽን ብዙሕ እንድዩ እንተኾነ ፕራይም ሚኒስተር ሓንቲ ሕቶ ክሓተከ እዞም ፕሪሚየር ከማኻ ሓለፍቲ እውን ዝብሎ ዘለዉ እንታይ እዩ እዚ ካርቦን ታክስ ንካናዳውያን ኣሃስዮም ከም ደሎ እዮም ዝዛረቡ ክንዲ ኣብ ጅቦኦም ገንዘብ ዘትርፍ መብዛሕትኦም ካናዳውያን ብካርቦን ታክስ ቁጣዓት እዮም ብዝኸፍልዎ ዘለዉ ታክስ ኣዝዮም እዮም ሓዚሮም ዘለዉ ስለዚ ዋላ ሞ ኮምፕሊትሊ ኣይትሕከኮ ካልእ እትረፍ ግን ፖዝ ግበሮ ጠጠው ኣብሎ እዚ ክትገብር ከዘይትኽእል ንምንታይ ኢኻ ሕራይ ሕቶኹ ሰሚዐዮ እንደ ሕጂ ፅን ክስምዕኒ መልሲ ክበኪ ካናዳ ካርቦን ሪቤት እዚ ናይ ካርቦን ታክስ ሪቤት ዝበዝሐ ገንዘብ ኣብ ጁባ ካናዳውያን እዩ ዘትርፍ ብዝገበርናያ መጽናዕትኻ ኣረጋግጽናዮ ኢና ዝበዝሐ ገንዘብ ኣብ ጁባ ካናዳውያን ከም ዝተርፍ የረጋግጸልኪ ምክንያቱ እንተደኣ እዚ ገንዘብ እዚ ታክስ ዘይገበርናዮም እዚ ኢንኣክሽን ወይ ድማ ምንቅስቓሳት ዘይገበርና ፖሉሽን ወይ ድማ ብከላ ኣብ ዝለዓለ ደረጃ ክኸይድ እዩ ስለዚ ክላይሜት ቼንጅ ዝቀየር ዘሎ ለውጢ ክሊማ ነዚ ክንቋጻጸር ግድና ካርቦን ታክስ ከነቐምጦ ብዝኾነ ንክሊማ ክንቃለስ ናትና ሓላፍነት ኮይኑ ይስማዓኒ ካልኣይ ካናዳውያን ኣብ ሰለስተ ወርሒ ዝመጾም ካናዳ ካርቦን ሪቤት ዝበሃል ኣሎ ኣብ ሰለስተ ወርሒ ከዓ ገንዘብ ኣብ ባንኮም ክኣቱ ከሎ ይርድኦም እዩ እዚ ገንዘብ እዚ መንግስቲ ካናዳ ዝቦም ዘሎ ምዃኑ እዚ ከዓ ንካናዳውያን ሂወቶም ንኸመሓይሹ ዝሕግዝ ዘሎ ንግሮሰሪ ድዩ ንኻልእ ከም ዝኾኖም ኢና ንኣምን ሕራይ ፕራይም ሚኒስተር ሓንቲ ሕቶ ክሓተከ ናይ ኤንዲፒ መራሒ ሓንቲ ኣገዳሲት ነጥብ ኣልዒሉ ነይሩ ንሳ ከዓ እንታይ ነዞም ካናዳውያን ብዛዕባ ኣብዚ ዊንተር ኣብ ዝመፀሉ ዘሎ ናይ ገዛ ሙቐት ብዝሓሸ መንገዲ ወይ ብዝተዋሕተሓተ ዋጋ ንኽጥቀሙ ደት ጎድለሎም ወይ እቲ ዋጋስ ዘይተጉድልዎ እዚስ ንካናዳውያን ሕግዞም ኢልየ ድኣምን ኣብዚ እንታይ ርእቶ ዘለካ ወይ እንታይ ክትገብር ኢኻ ትምድብ ዘለኻ ንካናዳውያን ብዝሓሸ መንገዲ ኣብ ናይ ሂቲንግ ኦይል ገዲፍኩም ናብ ናይ ሂቲንግ ፓምፕ ክጥቀሙ ምዃኖም ዝተፈላለየ መምርሒታት ኣውፂና ኢና እዚ ከዓ ክሕግዞም ከም ንኽእል ይኣምነ ስለዚ ዝተፈላለየ ፕሮግራማት እውን ነውፅእ ኣለና ነቶም ትሑት ዝኾነ ኢንካም ወይ ኣታዊ ዘለዎም ከዓ እዚ ናይ ሂት ፓምፕስ ከመይ ኢሎም ኣብ ገዝኦም ዝሓሰረ ወይ ብነፃ ካብ መንግስቲ ዝቕበሉ መንገዲ እውን ንስራሕ ኣለና ምስ ዝተፈላለያ ፕሮቪንሳት እውን ንገብሮ ዘለና ፃዕርታት ብዙሕ እዩ ስለዚ ኣብ ቀረባ እዋን ዝኾነ ውፅኢት ክንርኢ ክንፅበ ኢና ናይ መጨረሻ ሕቶ ክሓተካ ፕራይም ሚኒስተር ራንዲ ቦሰማውንት ናይ ኤድመንተን ሜምበር ኦፍ ፓርላመንት ዝነበረ ካብ ፓርላመንት ሓላፍነቱ ንኸውርድ ርኢናዮ ተዓዚምናዮ እዚ ኣብ መንጎ ክልቲኹም ዝተኻየደ ዘረባ ድዩ ነይሩ ወይስ ባዕሉ እዩ ክወርድ ወሲኑ ወይ ድማ ንስኻ ዲኻ ንኽወርድ ኣዚዝካዮ እዚ እንታይ መልስኻ ክትብላ ሓይታቶ ብዛዕባ ራንዲ ቦሰማውንት ዘይፈለጥኩም ወይ ሰማዕኩም ሰባት እንተደኣ ኣለኹም ኣብዛ ትመፅእ ዘላ ዘቕረባ ቪድዮ ከቕርበ ብሕጂ ግን ራንዲ ቦሰማውንት ናይ ኤድመንተን ሜምበር ኦፍ ፓርላመንት ኮይኑ ዝሰርሕ ዝነበረ እዩ ኣብ ሰዓት እዚ ከዓ ካብ ሓላፍነቱ ወሪድሎ ኣብዚ ጃስተን ትሩዶ እንታይ ክብር ይመሊሱላ እወ ኣነን ራንዲ ቦሰማውንትን ተዘራባሪብና ኣብቲ ዘረባና ከዓ ክወርድ ምዃኑ ተሰሚዕና ክወርድ ከዓ ወሲኑ ክብል ይመሊሱላ ስለዚ ክቡራት ተኸታተልቲ እዚ ይመስል
حراي كبرات تقاتلتي إزينا جاستن ترودو نقولو كنداوي كبو دليزولو حدش حجز كم زي سمعكم مو يمثل زابط حتى تصنحت ريبورتر أزيا حيال زخونت غازيتانيا انتو خونه رئيتو نابقوم يخقدفو أب كندا زلخم بزعوا هيوت كندا تريو زلخم مالتيو أب تحتي كومنت خصحفو كتبيكم مهنياتو اتي بدق خوينو زنبو زلو نتناتي زربا سميعو نتناتكم رئيتو أنبي بإيد الزامبر أينايت حق المفلات مالتيو سلازي نزي تسئلكم سمعكم ني كمسكنكم يفتو أب قطالي بخمسة عينات بدك سان مرحب زود حنكم